बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पलार बांधे रवान सर कस्ता या मुश्रिकान माता हर किस्म निस्बत की रसूलुल्लाह मुबारक इत्तिबा अकमली और मुकम्मल वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्या बअदा ला नबिय्या बअदहु व ला रसूला बअदहु व हुवा खातमुन नबिय्यीन। अम्मा बअदु फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी मुहकमि किताबिही क़ुल अतीउल्लाह व अतीउर रसूल अल-आया। वक़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिहि व सल्लम मन अताअनी फ़क़द अताअ अल्लाह। अल-हदीस कमा क़ाल अलैहि अस्सलातु वस्सलाम लना शम्सुन वलिल आफ़ाक़ि शम्सुन लना शम्सुन वलिल आफ़ाक़ि शम्सुन वशम्सी खैरुम मिन शम्सिस समाई वशम्सुन नासि तत्लुअु बअद फज्रिन वशम्सी तत्लुअु बअदल इशाई। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। बुलंद आवाज़ बशौक़ मोहब्बत दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला मजलिस के नाज़ उलमाए किराम मशाइख़ अज़ाम सारियन दलरी और दनिज़दीना रागलू दयूफ़ो हज़रातो अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़मंग उस्ताद से हर कदम बदला दनेके के हिसाब की अमीन हुए। मुख्तसर खबरी को और मुख्तसर नात वायम खुसरफ दसामीन हज़रातुना यव इल्तिमास के मुख्तसर वक्त दपारा दाखिल ज़हनुना और खुद सोच जमा तरफ सा रवा रहे। मुअज़्ज़ज़ो मंग उतासी चे पकम महफल के राजमयो ददे निस्बत चे कम निस्बत थे हगद चान मख्फी न दे चे दे खो गुरूर वादो द हगीद निकाह मुताल्लिक़ राजम शवी। अल्लाह रब्बुल इज़्ज़त दी दाखिल प्रोग्राम द हगी पमाबैन की द उल्फत कुर्बत नज़दीकत सबब व ज़रिया गर्ज़े तासे बड़े कतली देर जात बगर से दिलिए हर किस्म वदुनु तबतलिए मगर नन चिकम वादे के राजमयु और दाकम महफल व मजलस के पदव सुन्नत तरीक़े द रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक बांधे जोड़ शे दे नु दगशान वदुना और दगशान महफिल देर कम पैदा की दायो देर कार खैर दे कि पदी दौर द फितन की दे मुसलमान पसड़ की अल्लाह रब्बुल इज़्ज़त दासी और इरादा पूर तक वाई चोला चाह खपल वादो और खपल निकाह रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक द सुन्नतो द इत्तिबा मुताल्लिक़ो बराबर उकड़ा। मुअज़्ज़ज़ो मंगो तासिदान द रसूलुल्लाह मुबारक उम्मतियान वायो द रसूलुल्लाह मुबारक आशिकान वायो हर कल चिता सर मोहब्बत के दयो चाचे इश्क के दहाई इंसान हर यो सिफत और हर कमाल बखफलदान के रावली व्यापतीर की जमंग उस्ताद रसूलुल्लाह मुबारक कि जमंग सालार और जमंग पेशवा और जमंग पैगंबर दे मंग पर हगम मुबारक बांधी ईमान रावले याद हगम मुबारक हर सिफत हर यो कमाल और मंग बद हग इत्तिबा प अकमली और मुकम्मल तरीके सर लाजिम को वली रसूलुल्लाह मुबारक इत्तिबा
अल्लाह पाक कुरान अज़ीम शान के सब फरमाए कचेर द अल्लाह इत्तिबा द अल्लाह मोहब्बत वाली द रसूलुल्लाह मुबारक इत्तिबा मोहब्बत व सर लाजिम दे रसूलुल्लाह मुबारक का अल्लाह हुक्म के फरमाई व अतीउल्लाह व अतीउर रसूल या रसूल अल्लाह उम्मत का पैगाम प्रेगा सहाबा किराम उम्मत का दास फरमाया तास इताअत का अल्लाह के इताअत का रसूलुल्लाह के इताअत का अल्लाह इताअत का रसूलुल्लाह आईन का ता मोहब्बत इताअत का रसूलुल्लाह का आईन इताअत और मोहब्बत का अल्लाह रब्बुल इज्जत दे मंगो तासी चिपक मजलिस के राजमयु दगनिका दाची सुन्नत तमाम अंबियाओं दिलाद दो अंबियाओं ना लठोल अंबियाओं सुन्नत तरीका दा रसूलुल्लाह मुबारक सुन्नत तरीका दा पदे बांधे दी मुसलमान रो अमल को वली द दुनिया दा अफवा देफवा वाहिश कारून निजान बचको पयो अहसन और महसूना तरीका की जान दाखिल को जहां सिफत रसूलुल्लाह मुबारक सुन्नत थे हां सिफत अंबिया मुबारकान सुन्नत थे दहवी इत्तिबा करो पखल जान के रास्ता दी ताशुक लिखी रसूलुल्लाह मुबारक सिफात ज़ात दी मां और तात पकार दी हर यो सिफत रसूलुल्लाह मुबारक पखल जान के आवरो हर यो इत्तिबा रसूलुल्लाह मुबारक पखल जान के आवरो दा बसंग पे जाने द सहाबा किरामो मंत तालीम पे उससे मंत हमी मुबारकान धन प्रोत दे मंत तारीख कवाद पदी बांधी रसूलुल्लाह मुबारक इत्तिबा पसंद के मोहब्बत पसंद के इश्क और इज़्ज़त पसंद के हजरत हुज़ैफा रज़ियल्लाहु अन्हु मुबारक जिक्र लाओ द मुज़ाकरात द पार सरल शुमूल सहाबे किराम और सरदी द ईरान और हाल इराकी का उलसे दो बादशाह तख्तर नासी वज़ीरान नासी खलक नासी तख्त लगी तरह दे दा सहाबे किराम यो तरफ तनास हाल खलक कुफार बल तरफ तनास हजरत हुज़ैफा से पमियस के नाम से मुबारकान डोडी फिर लगिया रे हजरत हुज़ैफा रज़ियल्लाहु अन्हु मुबारक दलास ना हाव डोडी नोरे ऊपर से वापस से रउचत रखा फातिमा सरबल सहाबीना से हगा मुबारक व तवाई छे हुज़ैफा अजिबा का देव को दा मुश्रिकान और कुफार बवाई छे मुसलमानान दासी और बेकार खलक की माज अल्लाह जहाबी नकबो गुरजी की दजम के ने रउचतई दा मुबारक और दखान दी कदा कुफार दा मुश्रिकान माता हर किस्म निस्बत थी हगा माता कबूल दे कमाता ने हर किस्म जुर्म तापड़ गई माता कबूल अदा मगर ज़दा खुल आका मदनी सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक इत्तिबा नशम पे उससे दागा मुबारक सुन्नत नशम पे उससे मुबारक फरमाई आका अलैहि सलाम वाई चिदर मैं पर डोड़े का ओवर जेदा रौचत बैकी देखी ताता शिफा प्रतला कदरेन करत ओवर जेदा रौचत बैकी पाक बैकी ओ फ्री शिफा प्रतला कदरेन करत ओवर जेदा पदी के अल्लाह हिकमत दे दिया बेन रौचत हजरत हुज़ैफा से वाई जितना तवाई चिदा डोड़े के वले रौचत था समा आका अलैहि सलातु व सलाम मुबारक फरमुदात शरीफ आगा मुबारक को चरोठे गुरजी के हागा पर उचते ऊपरे भाई मां पर हकीकान दे अमल करे गोए की सहाबा किरामो रसूलुल्लाह मुबारक इत्तिबा अकमली और मुकम्मली तरीके से करीदा कचेत अकमल और मुकम्मली तरीके से नए सहाबा किराम को पदुमरल वे दरबार के दिया दर शानजान का बद निस्बतुन न कबलवल मगर रसूलुल्लाह मुबारक वल के सुन्नत चुन ले सुभान अल्लाह अब्दुल्ला इब्न उमर से पैवला बांधरावानु मलगिरी व सरदी उख बांधे आस बांधे नास से उसे तौर से दो सर इसका तक राजिक शवे खानदल लगमक किलारे मलगर तो उधरे गई उधरे द मुबारक राकुश से तरफ सलारे आगसे कि तो शुबौल पनियत तो शौदस्मा की पनियत के नास्ता
حال دا چې ضرورت ورته نشته واپس راوچت شو ملګرو ورته وویل یا عبدالله ابن عمر عجیبه کار دې وکړ داسې کار خو موږ تا نه کله نه و کتلی په لار باندې روان یې سر ته ښکته کړ راجګ شي ولې خاندل لاړې یو صحرا کې کېناستې تش د کولو په نیت باندې حال دا تا ته ضرورت او حاجت هم نشته حضرت عبدالله ابن عمر ورته فرمایي ای صحابه کرامو ما ته هغه ورځ یاده ده هغه وخت یاد دی خپل آقا علیه السلام مبارک سره په دې لار باندې روان وم چې راورسېدم په دې ځای کې یو ونه وه هغه ونه اوس په دې ځای باندې نشته رسول الله مبارک چې په تېرېده مبارک په اوښ باندې ناست و سر یې د هغه ونې څانګې سره لګېده مبارک د ونې د څانګې نه سر ښکته کړ چې راوړې د مبارک وخاندل چې مخکې راغی آقا مدني صلی الله علیه وسلم د تشو بولو په نیت یو طرف ته کېناسته او داسې مات کړ ما هغه سنت د رسول الله مبارک ژوندي کول غوښتل زه په دې لار باندې تېرېدم ما ویل چې زه تېرېږم زما آقا علیه السلام مبارک ته که ضرورت د اودس ماتې دی د قضای حاجت دی ما ته که قضای حاجت ضرورت نشته زه به د خپل آقا علیه السلام سنت ژوندي کوم دې ته مینه وایي دې ته اتباع او عشق او محبت وایي معزز سامعین چې صحابه کرامو په خپل ځان کې راوستی وایي چې د رسول الله مبارک د ذات مبارک پسې به کوم یو صفت د هغه مبارک سره تعلق لره که هغه پټکی دی که هغه زلفې دي که هغه امسا ده که هغه تسبیح دي وکه هغه هر یو سنت د ده مبارک د ذات پورې خاص دي هغه ټول اوصاف صحابه کرامو خپل ځان کې راوستی حضرت ابو بکر صدیق رضی الله عنه مبارک چې کله د آقا مدني صلی الله علیه وسلم سره په سفر باندې لاړی لویه واقعه ده د هجرت چې ورسېده مدینې منورې ته د لرې ځای نه مدینې منورې انصار صحابه کرام ښځې زنانه بیا هغې واقعات کې وایي چې موږ کتل چې په دې کې پیغمبر کم دی او خادم ورسره کم دی معلومات نه کېده چې اوس پیغمبر او سالار او مشر کم دی خادم یې څوک دی مرید یې کم دی خادم یې کم دی داسې ابو بکر صدیق د رسول الله مبارک په سنت او په حلیه باندې ځان برابر کړی و د حبش اوسېدونکی یو صحابي یو کرت راغی مسجد نبوي ته رسول الله مبارک سر غوړ کړی زلفې یو طرف ته بل طرف ته پرتې دي مبارک مسجد کې ناست دی په سر په مابین کې لکرخه تېره شوې لاره تېره شوې د یختانو مابین کې کله چې دی د حبشو صحابي وکتلو رسول الله مبارک دا عادت او دا صفت او سنت ډېر خوښ شو زړه کې ارمان راغی کاش زم دا سنت رسول الله مبارک ژوندي کړم لاړو کور ته مبارک کوشش وکړ د حبشو خلکو ځانونه کلک وي یختانې کلک وي داسې به اوسم کتلي وي هغه مبارک ډېر کوشش وکړ ګمنځ باندې یختان اړول نه اړول کېدل مبارک سیخ راواغسته په اور باندې ګرم کړ کله چې سیخ ګرم شو په خپل سر باندې کېغوسته مبارک یختان وسوځول په سر کې کرښه تېره کړه واپس مسجد ته راغی صحابه کرام ورته وایي ای غلام صحابي دومره زیاتی او ظلم دې ځان سره ولې کړی دی دا دې ولې دومره ځان زخمي کړی هغه مبارک ورته وایي زه به ځان زخمي کوم زما ځان د رسول الله مبارک نه قیمتي نه دی زما د آقا مدني صلی الله علیه وسلم مبارک دغه سنت چې هغه مبارک مسجد کې ناست و د مبارک په مابین کې لکرخه تېره شوې وه د یختانو مابین کې زما زړه کې د ارمان او زور راغله ما ویل زه به د خپل آقا علیه السلام مبارک سنت ژوندي کړم گویا کې ما ځان زخمي کړی زه د خپل رسول الله مبارک اتباع کوم معززو نن معاشره کې زمونږ د استادو اخلاق زمونږ د استادو حلیې زمونږ د استادو کردار زمونږ د استادو تګ او لار او هر څه دا د صحابه کرامو د رسول الله مبارک په اتباع مخالف دي هسې په خوله باندې موږ وایو چې د رسول الله مبارک عاشقان یو والله العظیم کوم عشق او محبت چې او رسول الله مبارک زما او ستا لپاره په دنیا کې کوم تکالیف برداشت کړي دي خپل ځان مبارک یې زخمي کړی خپل غاښونه مبارکان یې شهیدان کړي زما او ستا لپاره نن ما او تا د رسول الله مبارک اتباع په اکملې او مکملې طریقې سره نه کوو الله دې زموږ او ستاسو په زړونو کې
رسول الله مبارک محبت چې په خوله باندې څنګه وایي الله دې په زړه کې مرادننه او داخل کړي. الله دې زموږ د استاسو دغه زړونه د رسول الله مبارک د اتباع او د محبت نه ډک وګرځي. امین وایي. معززو د رسول الله مبارک اوصاف زیات دي مخکې مې درته ویلي. بل صفت د رسول الله مبارک د سخا او د جود د مبارک ته چې الله دا صفت ورکړی په تمام انسانیت کې په تمام انبیاو کې د روز قیامت پورې به نه داسې څوک پیدا شوي او نه به راشي چې هغه د رسول الله مبارک په شان سخي وي او دومره سخا وکړي. رسول الله مبارک ته د علاقې نه ټیک سره راغلي سره الله 200 خانو باندې سره سره سپین سر بارشي دي. مبارک مسجد میں اور طرف سے صحابوں طویل بلتے کیگ دے مسجد کے ناس سے حضرت عباس سے برا دے. حضرت عباس سے ورطوئی یا رسول اللہ یہ وقت پہ غزوت کے غریبوں ما زندہ حقیقت طرف نے مقابلت کرا کرے ساتھ صحابہ کرام و زراور سنبندیوں جیل کے زمان سے اور آرمو انی فادیت نفسی و عقیلا ما اخبرت فی جن درگاہ ما سر اور آرو دہاجی اور آرو فی جن درگاہ. یا رسول اللہ اس مالدار شوئی پیسی سرسر سپین سر در تراغلی ما کہا غفلی پیسی دوبارہ واپس راکا. رسول اللہ مبارک دا سخانہ قربان شم اگر مبارک ورکتان ہوئی چتاما تک 2 روپے 3 روپے لس تراہیم سل تراہیم راکی مبارک ورکتوئی لا چاہت رسول ضروری پراتی دی سنگا چیزے پتر ویہاں رسول در پوچھت کر. ناظر رسول اللہ مبارک سخاوہ ہم دگا صحابہ کرامو چکلت رسول اللہ مبارک دگا صفتو کفا پخبر انسان کی راو استا ہماری عملی کا بالفعل حمیبان دے عملو کا. رسول اللہ مبارک دے غزوی دے پارا اعلان دے تنبی کئی حضرت عمر رضی اللہ عنہ مبارک خبر شو دا مبارک وائی چما دین امت کے حضرت ابو بکر صدیق سر مقابلی کلم نکڑوی پنیک کار کی داسل میں سلو مختل رسول اللہ مبارک سر سامعین اللہ سیسان پر ہر میزبانی زانون برابر کی اور جناب قاری سے برابری کے خاص مبارک وائی چھے ماکلم دا ابو بکر صدیق سر مقابلہ نہ کرے پنیک کار کی کلچ رسول اللہ مبارک دے چاندے اعلان ہوکا ہاگا نگا آخری واقعات ہم 3 منٹ والا پارا زمان طرف تو متوجہ سے بیا بھی انشاءاللہ روپے تکین. حضرت مبارک وائی چکل رام رسول اللہ مبارک مسجد کے ناس سے صحابہ کرام را روان دی مالون راوڑی چاندر راوڑی چاہ سرا روان کوئی چاہ سرزر سپینزر و ہر قسم کی ضرورت کا رسول اللہ مبارک دے حضرت پورا کئی مسجد کے راوڑی حضرت عمر سے فرمائی جماعو الدا کرت بمانا ابو بکر صدیق سے پدغ سخا پدغ صدقت کی مخی نکی گی ولی جسے بددین مخی کیگم مبارک وائی چراغ لم رسول اللہ مبارک کا نیم مال میں بکور کی پرے غصہ نیم مال میں اور رسول اللہ مبارک کا آقا علیہ السلام مبارک زمان پلیتا و پرزا باندی کوئی شک دلاس نے اونی علمزان سے یقین علم لگ سات بعد حضرت ابو بکر صدیق سے برادے ابو بکر صدیق رضی اللہ عنہ مبارک پکور کی کسر سر کدلی کسپین سر کدلی کروغ لوکھے دے کمات لوکھے دے کسر کمبل کسر چاما کلیوی کمبل و کلیوی چاما و ہر یہ اسی میں چکتلے مبارک راجت سے روان دے رسول اللہ مبارک مجلس کرا دے مسجد کرا دے کین افساقار السلام مبارک و توئی ما ابقیت لأفریقا یا ابو بکر صدیق تاقبل اولاد تصفری غسل ابو بکر صدیق عاشق رسول جواب ورکی ابقیت لهم اللہ ورسولهم اللہ ورسولہ یا رسول اللہ ما اقبل اولاد تا فکور کی رسول اللہ مبارک اللہ اور اللہ نبی پر غصے دے تم مال جو کل میں تاثر تراؤے. ابو بکر صدیق سے چنا خبر ہوکا حضرت عمر سے توبہ حصہ چنن نفس فضل ابو بکر صدیق سے سردیا مقابلہ ونکر. معزز ہو عرض میں دے مختصر واقعات نداؤ
रसूलुल्लाह मुबारक औसाफ दा हगा मुबारक कम यो सिफत दे कम सुन्नत दे दा पख्तल जान की अमली कौल बिल फेल रावसल पकार दी याद ब सुन्नत दा वातो दा प्रोग्राम चदी बराबर करे नाम दा आका अलैहि सलाम मुबारक का इत्तिबा ना यो नो इत्तिबा दा अल्लाह दी नदी पकोर की पमाल की पौलाद की परिसत के ढेर बरकतुन नाजिल की अल्लाह जो ताजे अजीम वर की दा खुले मजलिस पवादा बांध जोड़ कर जमा तरफ न तासुरो रागल दुयुफो बिलखुसूस ज़रे खानदान कबीर देर के मुबारक हुई अल्लाहुम्मा खुशाल व बादरा व मा अलैहि इल्ला अल बलाग व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।